برطرف ٹیچرز ایکشن کمیٹی ءِ بندوبوج ءَ ضلع کیچ ءِ 114 استادانی در قانونی کشگ ءِ ہلاپ ءَ روانکے کشگ بوت۔ روانک ڈی ای او ءِ کارگس ءَ چہ در اتک ءُ تربت ءِ جتا جتائیں دگانی سرا گشت کنان ءَ شہید فدا چوک ءَ سر بوت۔ پدا پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوت۔ روانک ءِ تہا نیشنل پارٹی، بی ایس او پجار ءُ جے یو آئی ءِ راہشون ہم ہوار اتاں۔ اے انتہائی غلط قدمے کہ نہ یک پرماننٹ مستقل ملازمے ءَ تو نہ نوٹسے دیئے، نہ شوکازے دیئے، نہ اخبارا دیئے، نہ آئی ءَ کسانیں کستیں تنبیہ کنئے ءُ ڈائریکٹ کستیں چہ سروس ءَ کشئے۔ ما سمجھیں کہ اے وت ملک ءِ آئین ءُ قانون ءِ وت برخلاف یک عملے۔ ءُ ایشی ءِ ہرچی کہ ما مذمت ءَ کت کنیں عمل ءِ، ہرچی کہ ایشی ءِ مخالفت ءَ کت کنیں، ما بھرپور کستیں کنیں۔ ءُ مئے پارٹی کستیں اے ٹیچرانی گوما ہر جاگہ گوننگو، چاہے عدالت بی، چاہے آنی آفیس بی، چاہے بازار بی، ءُ ہر جاگہ اسلام آباد بی شر کہ اودا مئے سینیٹر صاحبان ہمودا ہاں، یا کستیں کوئٹہ بی، اودا مئے ڈاکٹر صاحب پارٹی پریزیڈنٹ ہمودیں، سابقہ چیف منسٹر ایں، دگہ مئے عہدیدار ہمودا، یا مئے تربت بی، ہمے ادا کستیں مئے ڈسٹرکٹ ءَ، اسپیشلی مئے ڈسٹرکٹ ءِ کستیں عہدیداراں، پریزیڈنٹ صاحبہ یک کستیں متحرکیں ءُ منظمیں وڑیا اے ایشو ءَ را کستیں زرتا۔ ما سمجھی کہ جب تک اے کستیں مئے مات گوہاراں یا اساتذہ ہاں انصاف نرسی، ما آہانی گوما گوننگو۔ ءُ ما سمجھی کہ اے سرکار ءِ یک مزنیں ناکامی کہ ملازم دشمن، عوام دشمن اے وڑیں قدم زورگ، اے و سرکار ءِ درستاں چی مستریں ناکامی اے علاقہ ءِ توکا۔ مرچی باید ہمیشیں کہ ہمے کہ وترا کستیں وزیر گزیر گوشاں، ہمے کہ ایم پی اے آں، ہمے کہ وفاقی ءُ صوبائی وزیر آں، آہاں باید وت اے مسئلہ ءَ را حل کتیں۔ اے احتجاج کہ ما ایشی ءَ کنگا، ایشی مقصد ہمیش ایں تاکہ اے دیمے مردم بگنداں، بزاناں کہ ما خاموش نہ ننداں، ما دیما رواں۔ اور ما سی ایم ءِ گوما یک اپیلے کنگ لوٹیں کہ بزاں آئی ءَ یک کمیٹی وت داشتگا ءُ آئی ءِ کمیٹی ءَ کہ یک رپورٹے راہ داتا، آ جلد از جلد ہمے رپورٹ ءَ پچ بکا اور ایشی بیس ءَ یک فیصلہ بداں۔ اور ما اے بھی گوشگ لوٹیں کہ مئے احتجاج مرچیگیں روچا چہ ختم نہ بی۔ ما یک ٹیمے ہم بنائینتا، مئے ٹیم انشاءاللہ جلدی کوئٹہ ہم روگا ایں۔ اور ما اے دگہ پارٹیانی گوما اپیل کنیں کہ کوئٹہ کہ مئے ٹیم روتیں، انچو کہ اشاں ادا مئے ساتھ داتا، کوئٹہ ہم مئے ساتھ بدیاں۔ اشیں کہ اے اختر ایاز ءِ بدنیتی ایں۔ آ اے چیزا چہ آئی ءِ بدنیتی ظاہر بی، آ بیت مئے این آئی سی ءَ بچاری۔ انچو کہ اے سی آئی ءَ جواب داتگا کہ اے مردمانی ما این آئی سی چارتگاں، اے وت بوتگاں۔ آئی ءَ اگاں اے چیز ءِ سرا اعتراض است، ما ہرچ ٹیچرے کہ آ لوٹی، آ کاہاں آئی ءِ دیما ظاہر باں، این آئی سی ءَ بچاری۔ وال آیا ما الٹرنیٹو۔ اے مستریں گپ ہمیش ایں کہ اختر ایاز کہ مئے انو ڈی او ایں، آ ءُ آئی ءِ وائف، آہانا اختر ایاز 2017 ءَ چہ آ وت آر ٹی ایس ایم ءِ رپورٹ ءِ حسابا چہ آ وت ہم غیر حاضر بوتا۔ اور آئی ءِ جنین ءَ را 5 سال ایں کہ کوئٹہ نشتہ، وتی چکاں وانینگا، یا گوشی ما ایل سی آں، آیا ایل سی آں ادا ڈیوٹی نے؟ ایل سی برو کوئٹہ بننداں، گڑا ما وہ ایل سی مارا بکنے ہو۔ اور میڈم زمرد ءِ وتی جند ءِ گوہار رضیہ واحد 12 سال ایں آئی ءَ را کہ آ بحرین ءَ نشتہ، شما اودا آئی ءِ امیگریشن ءِ آفیس ءَ اودا آئی ءِ پاسپورٹ ءَ چیک بکنائینے، بچارے کہ آئی ءِ پوسٹ تولگی دشت ءَ ایں۔ 12 سال ایں کہ آ اودا نشتہ، ایس ایس ٹی ءِ پوسٹ آئی ءِ گونی، آئی ءِ وتی تنخواہ چست کتا، گڑا آئی ءِ چین نیست ایں، گڑا آ ہم سسپینڈ بوتے مئے وڑا۔ ما کوشش کنگا ایں کہ ما ساری ءَ بحال بوتے بوتے، اگاں ما بحال نہ بوتے، اے سی ٹی ایس پی ءِ 8 تاریخ ءَ چہ کہ ٹیسٹ شروع بوگا، ما اے ٹیسٹاں بوگ نیلیں۔ اکیڈمی ہمے گوشت کہ 114 ٹیچر، ما اشکتگ کہ 513 ٹیچر ءِ نام دیما شتہ کہ اے غیر حاضراں، کشگ ءِ واسطہ 513 بکش۔ 513 مردم ءِ توکا درچنگ بوتگ کہ آ درچتگاں۔ یقیناً ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ درچتہ، وتی مردماناں تحفظ داتہ، ہما دار بارگیں، ہما ساد بارگیں جاگہ سی دی نا، تو اشاناں غریب تر کتگ ءُ چانٹی کتہ، اشاناں کشگ بوتہ۔ گڈسرا نوکری ءَ چہ کشتگیں استاداں گوشت، اگاں غیر قانونی پیسلہ واتر زورگ نہ بوت، گڑا ڈی ای او کیچ ءُ سیکرٹری تعلیم ءِ ہلاف ءَ کیس کنگ بیت۔ کیس ءِ ہواری ءَ احتجاج برجاہ دارگ بیت۔ عکس کش بلال باری ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔